السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، اب ہم چلتے ہیں روضہ رسول پہ، حاضری دیتے ہیں انشاءاللہ تعالی، سلام بھی پیش کریں گے ناظرین انشاءاللہ تعالی۔ درود شریف پڑھتے چلتے ہیں۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ آرام سے ناظرین، نیچے دیکھ کے یہاں جانا ہے حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کہ روضہ رسول پہ حاضری پیش، نیچے دیکھ کے درود پاک کثرت سے پڑھتے جانا ہے، دعا کرتے جانا ہے انشاءاللہ تعالی۔ ناظرین، میرے پاس جوتا ہے، پھر میں جوتا تو نہیں اٹھا سکے گا، لہذا جوتا یہاں رکھ دیتے ہیں، دوبارہ آ کے اٹھا لیں گے، پڑا ہوگا تو صحیح ہے، نہیں تو اور لیں گے انشاءاللہ تعالی۔ جی ہاں ناظرین، ویسے جوتے کے لیے آپ کے ساتھ چھوٹا سا بیگ ہونا چاہیے جو پیچھے ہو، تو ماشاءاللہ آپ خوبصورت مناظر دیکھ رہے ہیں۔ اب ہم انشاءاللہ تعالی روضہ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم کے در پہ حاضر ہوں گے انشاءاللہ تعالی۔ ناظرین، بس اب آپ دیکھتے ہیں۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد كما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم صل على محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم حاضرین، حاجی حضرات یہاں نفل ادا کر رہے ہیں ماشاءاللہ۔ آپ کو انشاءاللہ تعالی ریاض الجنہ کے بھی مناظر دکھائیں گے، دکھانے دیے تو انشاءاللہ تعالی۔ یہ پرانا حرم ہے ترکی کے دور کا۔ الصلاة والسلام علیک یا رسول اللہ، الصلاة والسلام علیک یا حبیب اللہ، الصلاة والسلام عليك يا نور الله، الصلاة والسلام عليك الحسن والحسين۔ جی ہاں ناظرین، ریاض الجنہ ہے، ابھی تو یہ لگا ہوا ہے، نہیں دکھانے دیتے ہیں، حاجی حضرات سب رک جاتے ہیں۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك
آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا خاتم النبيين. الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين. إن الذين يغضون أصواتهم عند رسول الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت. أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى على آل محمد صليت على إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد كما صليت وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين. الصلاة والسلام عليك يا أبا بكر الصديق رضي الله تعالى عنه. الصلاة والسلام عليك يا عمر بن الخطاب رضي الله تعالى عنه. يا ناظرين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم. اللهم وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الصلاة والسلام عليك يا بنت فاطمة الزهراء رضي الله تعالى عنها. الصلاة والسلام عليك या जन्नतुल बकी। जी हाँ नाजरीन, माशाअल्लाह देखा आपने खूबसूरत मनाजिर। अल्लाह रब्बुल इज़्ज़त आपको भी अपने हुजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम के घर की हाज़िरी नसीब फरमाएगा इंशाअल्लाह ताला। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।